ابا تو پاد ما پادے سرا کتا وپتگے۔ انچو ما چے بکیں گڑا؟ منی چھٹی ہلاساں، منو پدا دبئی ءَ روگی، کلدارے منی کیسگ ءَ نہ کپتہ، من چون رویں؟ من چو تئی پت تنت زندگیں، تو زرے واسطہ پریشان ئے؟ زرے واسطہ پریشان مبو قرباناں۔ تو کجا چی بندوبست کنے؟ منا یک سنگتے ہستیں، من ہمائی ءِ کرا زر زوری، من زانی کہ منا ناامید نہ کن۔ ابا، منی روگ ءِ واسطہ 130,000 کلدار ضرورتیں۔ پوکو، 130,000 کلدار؟ کمترا روگ نبی منچو؟ ابا، لک کلدار منی ٹکٹ ایں، 30,000 کلدار منی کراچی ءِ راہ ءِ خرچہ ایں۔ منچو، تو وتی تیاری ءَ بنگیج کن، ما رویں سنگت ءِ حالا گریں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ مجیب جان، وش ئے؟ واجہ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ طبیعت وش ئے؟ ڈاڈ وش ئے؟ شکر ئے۔ مجیب جان، جی واجہ۔ من آتکگاں پہ یک امیدے ءَ۔ بگوش، انشاءاللہ من ترا ناامید نہ کناں۔ مجیب جان، تئی دستا بیت، منا 130,000 کلدار بدے گوں کہ منا سک لازم ایں۔ رمضان کیت ایں، تئی 130,000 ءَ من کائیں تئی دستا دئیں۔ تو پکا رمضان کیت ایں، منا زراں دیئے، اگہ نہ تو منا رد دیگا ئے۔ مجیب جان، تو ہچ پریشان مبو، رمضان انچو کیت ایں، بسم تئی زر ترا رستگاں۔ چو مبیت، رمضان کیت تو منا زراں ندیئے۔ مجیب جان، ہچ پریشان مبو، اے منی بلوچی زبان ایں، پہ تو رمضان انچو کیت، ڈائریکٹ کائیں تئی زراں دئیں۔ باقر جان، تو بین، من انو کایاں۔ باقر جان، کیش منی کرا نیستا۔ ہاں۔ اے 130,000 چیک ایں، ہاں۔ ایشی ءَ بزور، ہاں۔ بلے رمضان کہ ات، بے حال نہ بئے۔ انشاءاللہ واجہ، رمضان کیت ایں، ڈائریکٹ کائیں وتی زراں دئیں۔ شر۔ شر مجیب جان۔ شر واجہ۔ اللہ ترا سبز و آباد بکن کہ تو منی کاری شر کو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شر واجہ، اجازت۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے، ڈاڈے؟ ڈاڈے خیر۔ بارے باقر لوگا بو نا؟ ہاو، باقر لوگا بی، پالوکا کپتا مودا، پالوکا کلونڈی دا، کلونڈی اودا، چہ دگہ کار داندانی، چیا خیر انت ترا؟ ہاو، خیر انت، باقر کرا لسی زراں، من رندا روگا آیانش۔ ہاو، من گندی، ایچو وقتی تو مئے میتگا ظاہر نبوتگے، مرچی پہ ہیری بزاں نیتکگے، تو ہمے زرانی واسطہ اتکگے۔ ہاو، رواں باریں، حالے گراں۔ اشار، برو حالے بگر۔ او باقر۔ باقر۔ ہاں۔ کجا ئے؟ باغا ہاں، باغا بیا۔ سلام علیک۔ ڈاڈے، طبیعت وشیں، خیریت؟ شکریں واجہ۔ تو پہ واجہ خیریت کگے؟ انا، ہیری کجیں؟ تو گوشتا رمضان کیت، من تئی زراں دیاں۔ رمضان اتکا، ما اتکگاں منی زراں بدے۔ مجیب جان، رمضان نیاتکا، رمضان ہر وھدی کیت، بسم تئی زر ترا رستگاں، من وتی زبان ءِ سرا اوشتاتگاں۔ یار باقر، تو منا رمضان وعدہ داتا، ما ہمے وعدہ سرا اتکگاں۔ منی واجہ، رمضان نیاتکا، اگاں ترا بھروسہ نہ کن، گڑا برو منی سیاد و وارساں جست کن۔ تو زاناں روچگ نہ ئے؟ الحمدللہ، ما روچگاں۔ تو کہ روچگ ئے، گڑا تو شر زان ئے رمضان اتکا، گڑا تو انگا منی زراں نہ دیئے؟ رمضان نیاتکا منی واجہ، تو چیا ہبر سرپد نہ بئے؟ باقر، تو سکیں جاہلیں مردمے ئے، من تئی سرا بھروسہ کت و زر دا۔ من کہ ترا گوشی رمضان نیاتکا، ترا چیا بھروسہ نہ کن؟ جاہل من نہ، واجہ تو ئے جاہل۔ منی دکان ءَ جست کن، باری رمضان اتکا اے نہ شپی۔ بیا ادا کمو اے واجہ سرا پرین۔ منا دہکان ءِ چی ضرورت انت جست ءِ؟ من دوشی ترا بھی وارتگ و اتکگاں۔ جست کن شر۔ بچہ رمضان اتکا؟ اے واجہ تئی رمضان ءَ گوشگا نہ، تئی چکا اے ماہ رمضان ءَ گوشگا نے روچگ بیں۔ ہو، ہاں۔ بزاں اے رمضان ءَ گوشگا ایں۔ واجہ من اے رمضان ءَ نہ گوشتہ کہ من تئی زراں دئیں۔ من گوشتہ منی چک رمضان کیتی من تئی زراں دئیں۔ نہ کنے، ما و ہمے رمضان سمجھتگ ترا زر داتا، ء تئی چک رمضان باریں کدی کے؟ واجہ منی چک سالیا بعد کیتیں، تو کہ منا زبان داتا، وتی زبان ءِ سرا بوشت، منی چک وھدے کہ کیتیں، تئی زراں دنتیں۔ کلام ءَ شر جت، ما اے زر ایر کتگتاں کہ رمضان ءَ منی خرچی آں۔ تو منی سنگت ئے، پہ سنگتی زر من چست کو ترا داتاں کہ تو گو من رمضان ءَ پدا ترا زراں دیاں۔ من نوں چے زاناں کہ تو آ وتی چک رمضان ءَ گوشے، آ تئی چک رمضان بارے کدی کئے؟ من عذاب بوتاں۔ تو منا بزگ کو، اے ماہ منی پہ بزگی گوزی۔ تو منا بزگ کو۔